خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ئېلان قىلغان يېڭى دوكلاتتا ئاسىيا دۆلەتلىرىدە كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرىنىڭ كۈچەيگەنلىكىنى ۋە بۇ دۆلەتلەردە ياشلارنىڭ بۇلارغا قارشى نارازىلىقىنىڭ ئاشقانلىقى بىلدۈرۈلدى. دوكلاتتا بولۇپمۇ دۇنيا نوپۇسى ئەڭ كۆپ بولغان ئىككى دۆلەت، خىتاي ۋە ھىندىستاننىڭ ئاز سانلىقلارغا قارىتا باستۇرۇشنى كۈچەيتكەنلىكى، ئۇلارنى بىر تەھدىت ئامىلى دەپ قارىغانلىقى، يېڭى دېھلى ۋە بېيجىڭ ھۆكۈمەتلىرىنىڭ ئۆز مەدەنىيەتلىرىنى ئۇلارغا تاڭماقچى بولغانلىقى تەكىتلەندى. دوكلاتتا خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ باستۇرۇشنى كۈچەيتكەنلىكى، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمان ئاز سانلىقلارغا قارىتا خالىغانچە تۇتقۇن قىلىش، نازارەت قىلىش ۋە يىغىۋېلىش لاگېرىغا قاماش قاتارلىق كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلىش قىلمىشلىرىنىڭ كۈچەيگەنلىكى ئوتتۇرىغا قويۇلدى. بۇنىڭغا قارشى ئاممىۋى تاراتقۇلاردا بېيجىڭ دائىرىلىرىگە قارشى قىلىنغان تەنقىدلەرنىڭ ئۇستىلىق بىلەن يالغانغا چىقىرىلغانلىقى قەيت قىلىندى. شۇنىڭ بىلەن بىرگە، خوڭكوڭدا يۈز بەرگەن نامايىشلارنىڭ دېموكراتىيە ۋە ئەركىنلىك ئۈچۈن ئۈمىد بېغىشلىغانلىقى، نامايىشلارنى تاماشا قىلىپ تۇرغان شىركەتلەرنىڭ خەلق نەزىرىدىكى ئىشەنچلىك دەرىجىسىنىڭ تۆۋەنلىگەنلىكى مەلۇم بولدى. گېرمانىيەنىڭ باۋارىيە شتاتىدىكى تۈرك پارلامېنت ئەزاسى تاشدەلەن ۋە دوستلىرىنىڭ ئۇيغۇرلار ھەققىدە پارلامېنتقا سۇنغان تەكلىپى قوبۇل قىلىندى. سوتسىيال دېموكرات پارتىيە ئەزالىرىدىن ئارىپ تاشدەلەن، رېندېرسپاچېر، ستروخمايېر، ھېرىسمان، ئادىلېت ۋە سوستېرنىڭ خىتايدا مۇددەتسىز قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان ئىلھام توختى ۋە باشقا ئۇيغۇرلارنىڭ قويۇپ بېرىلىشى ئۈچۈن باۋارىيە پارلامېنتىغا سۇنغان تەكلىپى قوبۇل قىلىندى. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان باۋارىيە شتاتلىق پارلامېنتنىڭ ئەزاسى ئارىپ تاشدەلەن تەكلىپتە ئۇيغۇرغا قويۇلغان قارارغا ئاساسەن، باۋارىيە ھۆكۈمىتى خىتاينىڭ كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقى ۋە دىنىي ئىرق ئايرىمىچىلىقىغا قارشى كېرەكلىك تەدبىرلەرنى قوللىنىدۇ، دېدى. خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە ئوتتۇرىغا چىققان ۋىرۇس سەۋەبلىك ئۆلگەنلەر سانى 213كە يەتتى. كورونا ۋىرۇسى تىبەتتىمۇ بايقالدى. بۇنىڭ بىلەن بۇ ۋىرۇس پۈتكۈل خىتاي مىقياسىنى قاپلىدى. شەرقىي تۈركىستاندا بولسا يۇقۇملانغۇچىلار سانىنىڭ 17گە چىققانلىقى ئىشغالىيەتچى ھۆكۈمەت دائىرىلىرى تەرىپىدىن ئېلان قىلىندى. دۇنيا سەھىيە تەشكىلاتى بولسا خىتايدا ئوتتۇرىغا چىققان كورونا ۋىرۇس ۋاباسى ھەققىدە خەلقئارالىق جىددىي ئەھۋال ئېلان قىلغانلىقىنى ئۇقتۇردى. دۇنيا سەھىيە تەشكىلاتى جىددىي ئەھۋال كومىتېتى پۈتۈن دۇنياغا تارقىلىپ ۋەھىمە پەيدا قىلغان كورونا ۋىرۇسى ھەققىدە شۋېتسارىيەنىڭ جەنۋە شەھىرىدە جىددىي يىغىن چاقىردى. تەشكىلات مەركىزىدە ئۆتكۈزۈلگەن يىغىندا 23-يانۋاردىكى يىغىنغا چاقىرىلغان قاراردا ئۆزگەرتىش كىرگۈزۈلۈپ، بۇ ۋىرۇس ئاۋامنىڭ سالامەتلىكىگە خەۋپ يەتكۈزىدىغان خەلقئارالىق تەھدىت دەپ ئېلان قىلىندى. يىغىندىن كېيىن ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈلگەن دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ باشلىقى گەبرەيسۇس كورونا ۋىرۇسى ھەققىدە خەلقئارالىق ئەندىشە پەيدا قىلغان جامائەت ساغلاملىقى جىددىي ھالىتى ئېلان قىلغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن ئوتتۇرىغا چىققان تېررورلۇق تەھدىتىنىڭ ئازايغانلىقىنى بىلدۈردى ۋە يېڭى مەزگىلدە ئەسلى تەھدىتنىڭ خىتاي كومپارتىيىسى ئىكەنلىكىنى ئېيتتى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو لوندون زىيارىتىدە سىياسىي ئالماشتۇرۇش ناملىق ئاقىللار ئامبىرىدا نۇتۇق سۆزلىدى. ئۇ 11-سېنتەبىر ۋەقەسىدىن كېيىن تېررورلۇق تەھدىتىنىڭ ئوتتۇرىغا چىققانلىقىنى، لېكىن بۇنىڭغا قارشى ئېلىپ بېرىلغان كۈرەشلەر نەتىجىسىدە ھازىر ئۇنداق چوڭ تەھدىت قالمىغانلىقىنى تەكىتلىدى ۋە تېررورىزمغا قارشى سەگەك ھالەتتە تۇرۇش بىلەن بىرگە، دۇنيا مىقياسىدا دۇچ كەلگەن باشقا قىيىنچىلىقلارمۇ بار. خىتاي كوممۇنىست پارتىيىسى دەۋرىمىزنىڭ ئەسلى تەھدىتىگە ۋەكىللىك قىلىدۇ، دېدى. پومپېئو ئامېرىكىنىڭ ئېتىرازىغا قارىماستىن، ئەنگلىيەنىڭ خىتاي خۇاۋېي شىركىتىنىڭ مەھسۇلاتلىرىنى 5G تورى قۇرۇلۇشىغا قوللىنىش قارار چىقارغانلىقى ھەققىدە سورالغان سوئالىغا، ئىككى دۆلەت ئارىسىدىكى خەۋپسىزلىك ئالاقىسى كۈچلۈك ۋە شۇنداق داۋاملىشىدۇ. لېكىن ئامېرىكا پۇقرالىرىنىڭ ئۇچۇرلىرىنىڭ مۇۋاپىق بولمىغان بىر تور ئارقىلىق ئەۋەتىلىشىگە رۇخسەت قىلىنمايدۇ، دېدى. ئىتالىيەدە 6000 يولۇچى ئولتۇرغان ۋە خادىملىرى بىلەن قوشۇلۇپ جەمئىي 7000 كىشى بار بولغان بىر پاراخوت ۋۇخەن ۋىرۇسى شۈبھىسى سەۋەبلىك كارانتىنغا ئېلىندى. پاراخوتتا 30 تۈرك يولۇچى بارلىقى بىلدۈرۈلدى. بۇ پاراخوتتىكى ئىككى خىتايدا كورونا ۋىرۇسى خەۋپى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، 6000 كىشىلىك بۇ پاراخوت كارانتىنغا ئېلىندى. ئۇ بىر جۈپ خىتايدا قىزىش قاتارلىق كېسەللەر ئالامەتلىرى كۆرۈلگەنلىكى سەۋەبلىك كۆزىتىشكە ئېلىنغانلىقى، باشقا كىشىلەرنىڭمۇ كۆزىتىش مەزگىلى ئاخىرلاشقۇچە ئايرىۋېتىلىدىغانلىقى بىلدۈرۈلدى.